کوں اساں ایں موقع توں بھرپور فائدہ چیسوں اور ہمہ قسمی مطلب ہے کہ جتنا وی تھی سڳسی اساں تعاون کریسوں۔ تعاون دا مطلب ہے کہ اپݨا ٻہوں مطلب ہک بھرپور الیکشن ہے، اے کوشش کریسوں کہ خان کوں جتواوݨے اساں۔ اے لوٹیں کوں ہݨ جیڑھا نا اتھوں کنے اساں کنے ختم کرݨا ہے، کیونکہ اے ساݙے نال جیڑھا نا ٻہوں دھوکے کر چکے ہن۔ بس اب ہݨ دھوکا نہیں تھیندا۔ اے ہݨ ساکوں اے وی نامنظور ہن تے غلامی وی نامنظور ہے تے امپورٹڈ حکومت وی نامنظور ہے ساکوں۔ Thank you. اگر موجود ہے جلسے دے اندر، حبس دے اندر، گرمی دے اندر، اور انہیں سکارف وغیرہ وی پاتا ہویا، ٹوپی وغیرہ پاتی ہوئی ہے، پی ٹی I نال کتنی محبت رکھدے وے، پی ٹی I کوں کیڑھی نگاہ نال ݙیکھدے وے، تے رزلٹ کیا آکھسن، تہاݙے والدین کیکوں سپورٹ کریندے پئے؟ اساں تے پہلے ہی کیا سریندے ہیکوں، عمران خان ساݙے نال ٻہوں محبت کریندن، اساں وی محبت ہی کریسوں۔ تے ساݙے والدین دا سپورٹ ہے کہ او عمران خان کوں ووٹ ݙیسن۔ سارے پاکستانی کوں میں ایہا ریکویسٹ کرینداں، اپیل کرینداں کہ او وی عمران خان نال محبت کرن۔ چوراں کوں چھوڑ ݙیون۔ چوراں کوں، لوٹیاں کوں چھوڑ ݙیون، پٹواریاں کوں۔ اچھا، اے لوٹا کون ہوندن؟ اے باسط سلطان ہونی۔ اچھا، باقی؟ بقایا اے سارے ملک دے وچ جتی وی ایم این اے وکن، اے سارے لوٹے سݙیسن ہݨ، انشاءاللہ۔ اچھا، تہاݙے سئیں، تساں گرمی دے وچ آئے ودے وے، نکے ٻال کوں نال گھدی ودے وے۔ جی ہاں۔ تاں اے تساں خیر ہے تاں کیا کرݨ آئے ودے وے؟ میرا بھائی، جیڑھے حالات ملک دے بݨ ڳئے نا سئیں، اے لوک ساکوں جیڑھا ہے نا، ہیندے وچوں نہیں نکلݨ ݙیندے۔ ساݙی کوشش ہے جو اساں مسلمان ہیں، اساں نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ایمان آندے، اللہ پاک تے ایمان آندے۔ ساݙی جیڑھی خواہش ہے، اے اسلامی جمہوریہ ہے، اسلامی جمہوریہ وی ہووے۔ اے جیڑھے امریکہ دے پیروکار ہن، کافی عرصہ پہلے اساں بڑے بڑے سیاستدانیں کولوں سݨدے آئے سے، او ایہا ڳالھ پٹ پٹ تے کھڑ ڳئن۔ ساݙی دعا ہے جو اللہ پاک عمران خان دی زندگی دراز رکھے، اللہ پاک ایندی حفاظت عطا فرماوے۔ اے لوگ جیڑھا ہے نا، سئیں پیسے دی خاطر کجھ وی کر سڳدے ہن۔ اساں انہیں کوں انشاءاللہ اللہ دے واروں خیر ہووے، انہیں کوں او وی ہی صورت ݙسیسوں جو ووٹ جیڑھا ہے نا غریب دا ہے۔ عوام انشاءاللہ عمران خان دے نال ہے اور عمران خان دے حق چ وی ووٹ ݙیسن۔ انشاءاللہ اے پاکستان ترقی کریسی انشاءاللہ، اللہ دے واروں خیر ہووے۔